Les DZ، رانا في قنبيطه وغادي نضربوا البيتزا italienne. توفيق، italiano vero، lasciatemi cantare. ها واه، نسيتها كي يسموها، يسموها ابي ولا هابي ولا كثروا هاد les pizzas وهاد. بصح عندهم واحد la pizza. اه، غادي نفطروا صاي، غادي نضربوا البيتزا. شرب الماء، ها هو نعطيك الماء، روح ضرب الماء، ضرب البيتزا، ضرب، اروح. يا la pizzeria italienne، ها italiano vero، lasciatemi cantare. هيا روح ضرب البيتزا على روحك هنا. الماي ونريحو بيتزا نصحي. بيتزا واحد، واحد بيتزا. ويعرف يقرا توفيق. مارغريت. بيتزا واحد. sicilienne. بيتزا بيتزا. ما végétarienne، كاين كاع الاسوام. نوريكم الموني ومن بعد نتوما après ديرو capture d'écran وحدكم. بلاصة vraiment sympathique avec la musique italienne، زيت زيتون. Après حنا نشوفو شان ندونا توفيق، نقول لكم شادينا. OK، voilà، هذه هي، هذا هو الموني تاع. ها هما les suppléments، تبغي تزيد champignons، camembert، mozzarella، fromage de chèvre، anchois، poulet mariné، boisé fumé. انا ديت وحده sicilienne وتوفيق دا وحده مارغريت. انا sicilienne، قلت لها زيدني فيها الكامونبير. وتوفيق شديت ديت مارغريتا، حتى ما بغاش، ما يبغيش les champignons، ما يبغيش، ها ما يبغيش اللحم. OK، alors ديت له وحده simple، c'est mieux. وانا ديت sicilienne. ها هو الزيت زيتون، l'huile d'olive، très sympathique، la décoration شابه، la musique تاع la mafia، mafioso، وليت mafioso توفيق. برك انا الموسيقى طبل وانت تطبل من هي. جيب فرشيطه هنا، جيب نعطيك حاجة شابه. ال four تاع au bois ولا au bois؟ Très bien. واه واه واه، très bien. شفت كي دخلت في ال début، دخلت شفت. واه صح، très bien، merci خويا، c'est gentil. جيب لي غير la paille الا كاين paille. La paille. تدي كوكا هي. تاع توفيق. صح، اسمح لي، دالي كوكا تاعي، جيب لي سبرايت. انا هذه très sucrée شوية. كوكا ورد. جيب لي كوكا. كيفاه tomate cerise؟ ما راهش كاينه، صاي على بالي، même انا نبغي la tomate cerise. الله يحفظك. هذا الموسم. ما كاينش، ما c'est vrai، ما راهش كاينه. الله يحفظك، ميرسي. صحيح، voilà. تاعي فيها les anchois والكابومبير و واه، دوك نقسم لك، اصبرت. عجباتك توفيق؟ Elle est très bonne. ها même توفيق عجباته. سقسيت على la tomate cerise، c'est vrai، c'est pas la période تاعها، ما راهش كاينه ما في la Bastille. L'autre fois حوست عليها ما لقيتش. Alors نضربوها ب la tomate cerise، شوية تاع زيت زيتون اخويا، نزيتوها شوية، un petit شوية pour la forme، مش كاع راه فيه من هيا pour la forme، un petit زيت زيتون. Voilà, très bien. Voilà. La pizza تاعنا، بسم الله. توفيق سبقني، مرة جاي هضر توفيق، استعرب بك خويا. توفيق كاع ما راهش يهضر توفيق. بسم الله. Les anchois، شو les anchois راهم دايرين، شو. واه. مليحة. C'est bon. نزيدك؟ نزيدك؟ في لك شنو؟ صح، هاي خويا. Très bonne pizza. شابه. زيد توفيق un morceau. بسم الله. Ça change. Non, très bon. تانيك la pâte تانيك vraiment شابة. لا تجوا وحدكم، روحوا وحدكم. دعاء الأكل. اللهم. تانيك décoration شابة. زيت زيتون. قلت لكم يحصوا لها les Oranais، يحصوا لها في هاد الصوالح، فيهم ستيكاج وكلشي. Le pont تاع Venise. Décoration شابه، واحدين راهم ياكلوا هنا، هو الصديقة تاعه، واحد اخر ثاني هو en couple. انا وراني انا ولدي les hommes، غير انا اللي راني انا توفيق. Voilà اليوم غادي نضرب كوكا طعميتها، ما ضربتش ليمولا. جينا وحدنا ما جبناش اخته يا توفيق. Tom et Jerry تاني كياكل بيتزا. La pâte vraiment شابه. La pizza italienne تجي كيما هكا كيما راك تشوف فيها، OK، ما تجيش ديك الرقيقة، هذيك la pâte رقيقه وتجي bien sophistiquée. La vraie pizza c'est comme ça، OK، تجيب la pâte كيما هكا، vraiment une pâte traditionnelle، vraiment une pizza italienne à l'ancienne. Voilà كي تجي دايرة la pâte. الحمد لله. كمل نزيدلك نقطع. المهم توفيق راه عجباته، شوف راه قربها. صحتك ولدي. لكم زيتون، زيتون ما فيها الزيتون صح. زيت زيتون، ديك شوية زيت زيتون، حط هذوك، ندير شوية زيت زيتون. واه شوف شوف تاع بابا، هات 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 لابا هات. ميرسي، صحيت، بارك الله فيك. اي جمع تاكل، كمل داك ال morceau، قال لك عندي غير morceau. صحيت. Voilà والله vraiment ما شاء الله. نعاود نولي عندهم. Très bon. Même توفيقك là. Voilà, مع des prix vraiment raisonnables. تاع توفيق مارغريت، انا siciliana، supplément تاع كابومبير 15000 و deux. دوك نعطيك deux canettes de coca وها.